السلام علیکم۔ گڈ مارننگ آکھاں، گڈ نائٹ یا welcome. خیر، ویلکم۔ لڳدے میݙے سارے ویور اڄ ستے پئے، نندرے نے۔ جاڳدن، جاڳدن ودن۔ لطیف خان، ہائے۔ بھٹی ولاگ، وعلیکم السلام۔ اسد علی، شعیب پتافی، سانول، محمد شہزاد، لطیف خان، مجاہد پردیسی، عبدالرزاق، مدثر، ایاز علی، عمیر، شاکر علی، نیچرل، کاظم، اسد، باغی بھائی، محمد شکیل، شہزاد زخمی، رانا ندیم، جٹ یوٹیوب 007، سجاول۔ ویورز، تہاکوں ویڈیو دے وچ چندر نظر آندا پئے؟ چھوٹا چھوٹا اے نظر آندا پیا ہوسی۔ پتہ نہیں ہݨ کائنی آندا پیا۔ سارے کوں وعلیکم السلام تھی ڳیا۔ 33 بندے جوائن کیتی پئن لائیو کوں تے لائک ہن ترائے، ٻیا ݙوجھا ترائے کیݙے ڳئے؟ محسن ملک، ابیر، ابیر یا پتہ نہیں کیا ناں ہے۔ شاکر علی۔ اچھا۔ یوسف رضا، محمد شہزاد۔ اچھا۔ لائک کرو چا، لائک کرو چا، منتاں کرویندے وے، کریندے تاں تساں اونویں وے ولا منتاں۔ لائٹ تو آن کرو، لائٹ کائنی، ساݙا کھمبا پٹ ڳئے نے، اساں بل کینسے بھریا، ایں سانگوں ولا اتھوں ساݙا کھمبا پٹ ڳیا۔ مظفر گڑھ، کیڑھے کیڑھے ہن مظفر گڑھ دے لائیو جوائن کیتی پئن، کمنٹ کرو ذرا۔ اچھا، محمد دلشاد۔ پچھلا بل کینسے بھریا، میٹر پٹ ڳئن۔ کھمبا چئی ڳئن ساݙے آلا تاں، لوکیں دے میٹر پٹیندن، ساݙا کھمبا چئی ڳئن۔ تونسہ شریف، اچھا، فرام دبئی۔ او، میکوں دبئی آلے کولوں یاد آ ڳئے۔ کئی ویور، بس نہیں میں ݙسیندی۔ حالانکہ ݙساں نہ ݙساں، ݙسݨی ہے۔ اچھا چلو، تہاݙے نال شیئر نہ کریساں ویورز، تساں ہی میݙی فیملی آلی کار وے۔ تاں ݙساں، میں ٹک ٹاک تے لائیو آوݨا چاہندی ہاں۔ تے پاکستان اچ تہاکوں پتہ ہے لائیو ہک صورت اچ بندہ آ سڳدے۔ او صورت اے ہے کہ تہاݙے کولوں انٹرنیشنل سم ہوݨی چاہیدی ہے۔ میݙے کولوں انٹرنیشنل سم کائنی، کوئی جگاڑ کرو ہا۔ اچھا، سخی سرور توں وی ݙیہدے پئن۔ رانا ندیم، محسن حسن، شعیب خان۔ ٹھیک، لائک تھوڑے ہن، لائک تھوڑے ہن تے ڈی جی خان، نیشنل ٹی وی، اچھا سئیں بھیج دیتے۔ آہا۔ میرے پاس ہے سم، تساں ہی سارے آکھسو۔ توں وائرل تھی ڳئی۔ میسج کوں بھی سمجھ نہیں آندی پئی، میسج صحیح صحیح لکھیا کرو۔ ملک محمد علی، علی ناں ہے تے علی لکھی پئن۔ آواز ٻہوں چنڳی ہے، نظر نہ لڳے۔ اچھا، آمین۔ غلام مرتضیٰ، وعلیکم السلام بھائی۔ یوسف رضا آہدن، بہت فنی ہو آپ۔ میں فنی ہوساں، پتہ نہیں۔ باغی ڄام پور، اچھا۔ ڄام پور سݨیا ہویا ہے۔ شعیب خان، اڄ کوئی سرائیکی گانا تاں سݨا۔ میکوں تاں نہیں آندا، کاش لائیو وچ اے سسٹم ہووے ہا کہ میں وی تساں ساری دی آواز سݨ سڳاں تاں تہاݙے کولوں گانے سݨاں۔ اسامہ بادشاہ، کتھوں دا بادشاہ ہیں؟ مدثر سر آہدن، آج کا دن کیسا گزرا آپ کا؟ میرا دن دن بہ دن بگڑتے جا رہے ہیں۔ میں گھر میں اب بور ہونے لگی ہوں۔ غلام مرتضیٰ آہدن، کیا حال ہے سسٹر؟ جلال پور پیر والا۔ نیشنل ٹی وی والے آہدن، تم سب سے ڈفرنس ہو۔ شعیب خان آہدن، نانی اماں کیسی ہے؟ نانی اماں ٹھیک ہے۔ ہفتے بعد نانی اماں نے کل فون کیتا ہے کہ نہیں، میں تہاکوں، میرے امی کولوں اجازت گھدی ہے۔ امی نے آکھے، اماں دا ولاگ بݨایا کر۔ اماں بڑے کمال ڳالھیں کریندن۔ اماں سݙیندی آں میں اپݨی نانی کوں، نانی اماں کوں۔ تہاکوں کݙیں اپݨی نانی اماں دے نال، انہیں دے فیس دے نال ہی ولاگ بݨا تے ݙکھیساں۔ انشاءاللہ ضرور۔ ایسا تہاکوں چندر نظر آندا پئے، چھوٹا چھوٹا۔ اے ݙیکھو، فوکس کہیں ویلے تھیندے، کہیں ویلے نہیں، بلکہ کیمرہ فوکس کریندے تے جوڑے، کہیں ویلے چندر لک ویندے، کہیں ویلے آ ویندے۔ مسٹر تجمل، محمد یوسف۔ اسامہ بادشاہ آہدن، انگلش کمزور ہے یا ویسے کوئی بہتری آئی ہے؟ میݙی انگلش سدا کمزور رہسی۔ میں ہاں سرائیکی، میکوں اردو صحیح طریقے نال ٻولݨ نہیں آندی تے میں جیڑھے ویلے اردو الاواں، 2 منٹ بعد میں اپݨی ڳچی گھٹیندی آں، ایویں درد پئے ویندے تاں۔ ڈنگی پھنگی منہ کر تے الاوݨا پوندے۔ اے چنڳا کوسچن کیتے۔ اے ہے محمد شہزاد، پرسنل وی ہے تے میکوں کھلی آہدن، آپ کی منگنی ہوئی ہوئی ہے؟ تساں گیس کرو، تھئی ہوئی ہوسی کہ نہ تھئی ہوسی؟ وعلیکم السلام، وعلیکم السلام، سارے کوں وعلیکم السلام تھی ڳیا۔ جیندا ناں نہیں میں گھن سڳی، انہیں کوں وی، تے جیندا ناں گھدے میں، انہیں کوں وی، ٹھیک ہے، وعلیکم السلام تھی ڳیا۔ مجاہد پردیسی آہدن، مسات تیݙی مرضی، کیندی مرضی؟ میری نہیں مرضی۔ گنجو سو گیا، ڈوڈو کو نیند ہے، ڈوڈو جلدی سو جاتا ہے۔ عبدالرزاق آہدن، اللہ حافظ، میں سٹڈی کرنے لگا ہوں۔ پروفائل پکچر کولوں تاں میکوں ایویں لڳدا پیا ہویا توں پروفیسر ہوسیں، ہیں؟ آہدیں توں میں سٹڈی کرنی ہے۔ شفیق گروپ رینک آہدے، میکوں آہدے، نانی کیا تھیندا پئے؟ میݙا ݙوہترا کشا ڳیا نہیں، میں بس بور تھئی ودی آں اڄ کل۔ I love Pakistan. ہاں، ولا سوشل میڈیا تے اے کم تھیندن، ہیں۔ محمد محمد رمضان، حسین رمضانی، تھوڑا انٹروڈکشن کروا ݙو اپݨا۔ کیا انٹروڈکشن کرواواں؟ اماں، ابا، میں، ݙو بھرا تے ہک بھیݨ، اے ہے میݙا انٹروڈکشن۔ ٻیا کیا انٹروڈکشن کرواواں؟ ایم فل میتھمیٹکس کر رہا ہوں۔ اچھا، ہاں، واقعی، ول ٹھیک ہے۔ شمس سیال، ہائے۔ شعیب خان، آپ کو ویڈیو کا کہا تھا میں نے۔ توں ولا کرکٹ کھیݙدی کائنا؟ اے میکوں ہک ݙوہترا تنگ کیتی پئے، آہدے نانی، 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 نانی۔ جی میݙا پتر ٹھیک ہے۔ سلام دادی، اچھا اے پوترا وی آ ڳئے۔ مجاہد پردیسی، مسات تیݙی زندگی دی خیر ہووے۔ اچھا، آمین ثم آمین۔ تساں ساریاں دی زندگی دی خیر ہووے۔ حسین رمضانی آہدن، آپ کا سٹی میرا سٹی، میرا سٹی ہے ڈسٹرکٹ مظفر گڑھ، ضلع مظفر گڑھ سٹی۔ ڈسٹرکٹ وی ہے، سٹی وی ہے۔ کون ہے؟ وے نکی، میں لائک کر ݙتے تیݙی لائیو کوں، thank you باغی بھائی۔ نیشنل ٹی وی، پاپا مما کتھاں ہن؟ پاپا مما نی، میݙے اماں ابا ہن۔ شعیب خان، یہ بات تو غلط ہے۔ نانی دادی بن گئی ہو آج آپ۔ ہاں، نکڑے ٻال جیڑھے نویں نانی دادی سݙیندے ہن، ہݨ انہیں کوں کیا آکھاں ٻیا۔ راحیل، وعلیکم السلام۔ غلام مرتضیٰ آہدن، توں سرائیکی ٻولی کر۔ بالکل، میں کوشش ہی کریندی ہاں، سرائیکی ٻولیندی ہاں اور سرائیکی ہی ٻولیساں۔ ہاں، او ہمسائی ہے، اے نیشنل ٹی وی آہدی ہے، پتہ نہیں انہاں دا ناں کیا ہے۔ آہدے نو نکا ٻال کتھاں جیڑھا آہدے ابو آہدے پاپا سݙیا کر۔ او چھوہر نہیں، چھوہر ہے تے ہمسائی ہے، اپݨے گھر ہوسی۔ محمد شہزاد آہدن، سسو توں آخری، تیݙے بعد قیامت تے، آہا ہا۔ قیامت تاں میݙی تاں او کھٹی ودی ہے، ولا کل پرسوں تک قیامت ہوسی۔ ایوب خان، میں ٹھیک ہاں، تساں سݨاؤ، کیا حال ہے تہاݙا؟ شہزاد زخمی بلوچ آہدن، میرے تو میسج پڑھ لو، میں ساریاں دے میسج پڑھدی پئی ہاں۔ کون ہن؟ شفیق آہدے، میݙی چھوہر وی چوک قریشی دی ہے۔ ناں کیا ہے؟ میکوں ݙسیں، میں متاں ڄاݨدی ہوواں۔ استغفر اللہ، استغفر اللہ۔ آہدن حسین رمضانی آہدن، آپ کی شادی ہوگی؟ حالی میری شادی کو دیر ہے۔ حالی پڑھ تاں گھناں، ٹک ٹاک سٹار تے بݨاں، 1 ملین تک کراں، بعد وچ شادی تھی ویسی۔ شفیق آہدے، میں جتوئی توں ڳالھ کریندا پیاں۔ اچھا۔ تیکوں میں ݙساں شفیق، تیݙے آلی جتوئی ایݙے مظفر گڑھ آندی ہے، میݙے سٹی، میݙی دوست تیݙے سٹی رہندی ہے، گاؤں ہے جتوئی۔ اچھا، کیا ہے؟ الحمدللہ ٹھیک، آپ کیسی ہو؟ ایوب خان آہدن۔ گنجا کیتا ہے، گنجا سم ڳئے تے ہونکوں گھر چھوڑ آئی ہاں، او بڑا بدتمیز بݨیا ودے، ݙراوے ݙیندے ساکوں۔ جے ہونکوں گھر نہ چھوڑو، ول آکھسی میکوں پچھے ہی کوڑ مریندے۔ ہونکوں پتہ ہے ݙاہیں ݙر کولوں تاں میکوں ٻاہروں پچاوسن میݙے گھر یا تلے لہیسن، ڳلی اچ میں ویساں کھیݙساں، ایں تاں بدتمیز بݨیا کھڑے۔ رانا ندیم آہدن، میرے بھی میسج پڑھ لو، میں سب کے میسج پڑھ رہی ہوں۔ میں وت ݙسیندی پئی ہاں، ہݨے ہݨے آہدی پئی ہاں کہ میں مظفر ڳڑھ دی ہاں، ول آہدے آپ مظفر نہیں ہو، سوری سوری، میری مسٹیک ہے۔ حسین رمضانی بھائی آہدن، آپ ڈیرہ غازی خان آئی ہو؟ کبھی نہیں آئی، بلکہ ہک دفعہ آئی ہاں۔ آئی کیا، ٹرپ نال ڳئی ہاں میں۔ ساݙے اتھوں مظفر ڳڑھ سکول دا ٹرپ ڳیا ہئی کتھاں، فورٹ منرو۔ تے رستے اچ اتھاں کہ کوئی ہوٹل ہئی ٻہوں وݙا، اوندا ناں میکوں یاد کائنی، اتھاں کہ آئس کریم کھادی ہئی۔ مطلب 5، 10 منٹ دا سٹے تھیا، ایویں گزری ہم ڈی جی خان اچوں۔ مدثر سارا آہدن، اوکے، آپ کی مرضی، کمنٹ کا جواب دیں۔ میں ݙیندی پئی ہاں کمنٹ دا جواب۔ شمشید، السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک۔ ناں تاں صحیح لکھیا کرو، شمشیر ہے، شمشید ہے۔ اے میرا ݙوہترا ہے نا، بندے دا پتر بݨ ونڄ توں، بندے دا پتر۔ السلام علیکم نواز دبئی سے۔ وعلیکم السلام۔ ڳئی تاں ہک دفعہ، اوہو رستے وچ آندے تے ویندے گزر ڳئے، سر کھڑکدا ودا، کیا پتہ ہویا کیویں۔ اے ناں چیک کرو تساں انہیں دے، A1 بوائے۔ کیا حال ہے مسا؟ ٹھیک۔ A1 بوائے۔ یونیورسٹی کب جاؤ گی؟ یونیورسٹی کوں حالی دیر ہے، حالی یونیورسٹی والے کوں۔ حسین رمضانی آہدن، واہ، میرا گھر ہے فورٹ منرو۔ واہ، تہاݙے تاں ول مزے نے، تہاݙی جگہ اتنی پیاری ہے، تہاݙی لیونگ پلیس، لوگ اتھاں کر ٹرݨ پھرݨ آندے، تہاݙا اتھاں کر گھر ہے، مزے ہن تہاݙے تاں ہیں۔ اے چندر واقعی ماشاءاللہ ٻہوں پیارا لڳدا پئے تے لک ویندے بادل دے وچ۔ کہیں ویلے نکل آندے، کہیں ویلے لک ویندے۔ میں یکے دے کمنٹ پڑھدی پئی ہاں، ٹھیک ہے، کوئی اے نہ آکھے کہ میکوں اگنور کیتی پئی، میکوں اگنور کیتی پئی۔ میں سارے کوں پڑھدی پئی ہاں، کہیں the message چپ چپ تھی ویندے تاں ٻئی ڳالھ ہے۔ کوڑ ماری پئے حسین، میݙا ہمسایہ ہے، ݙٹھے وے تاں ہک ٻئے دے کوڑ کڈھی پئے وے۔ رانا ندیم، میرے میسج تو پڑھ نہیں رہی، ٻیا کیندے پڑھدی پئی ہاں۔ اظہر خان ݙندی پٹی پئن، مطلب کھلدے پئن۔ ویلکم اظہر خان۔ گڑیا AB vlogs, آپ کی ایجوکیشن کتنی ہے؟ ایجوکیشن ہوندی ہے، کوالیفکیشن ہوندی ہے، پتہ نہیں۔ کون ہن؟ کون؟ شمشید بٹ آہدن، ڈوڈو کوں ݙکھاوݨا، ڈوڈو سم ڳئے، نیندر ڈوڈو کوں۔ شمس سیال، حیاتی دراز ماما۔ ایویں تاں میݙا ماما آہدے، میݙا ماموں، تیرا نام ماموں آہدے۔ کیا حال ہے ماما؟ شعیب خان۔ گڑیا اے بی ولاگز، آپ نے بتایا نہیں، کیا بتاؤں؟ خیر، میں ادھے گھنٹے the permission گھن تے آئی ہاں۔ میں آکھیا میں ادھے گھنٹے کیتے لائیو ویساں۔ تے تساں وچوں کجھ ویورز تاں ڄاݨدے ہوسن، جیڑھے میݙے ریگولر ویور ہن، ولاگ ݙیہدے رہندے ہن، انہیں کوں پتہ ہوسی میݙی بیسٹ فرینڈ دا، میݙی بیسٹی دا، ہیرا دا۔ اوندے نال ڳالھ کریندی پئی ہم، اچانک اوں میکوں آکھے، تیں تاں اڄ لائیو ونڄݨا ہئی۔ میں آکھیا، میں ہاں، اڄ چل نکل جلدی، لائیو ونڄ، 30 منٹ ہن تیرے کولوں، ادھے گھنٹے دی لائیو کرنی ہے تیں ول واپس کال۔ تعلیم میݙی ایویں ہے کوئی 25، 26، کیا ہوندے، 25، 26 سکول ہوندن۔ تعلیم ایہ جتنا ہے، 25، 26 سکول جتنا ہے۔ حیدر بھائی کہاں ہے؟ حیدر بھائی، حیدر بھائی آج گیا ہے گاؤں۔ حیدر بھائی تاں بہانے بݨیندے سکول نہ ونڄݨ دے۔ شمس یار، اچھا جیویں توں ہا۔ سارے ویورز ݙسو، تہاݙے پاسے موسم کیویں؟ اتھاں تاں کل زور دی بارش ہے مظفر ڳڑھ اچ، طوفانی بارش۔ انس خان ہوندے، انس خان ہوندے۔ کتھاں جنگل اچ موئی پئی؟ میں جنگل اچ کینی، سٹی مظفر ڳڑھ ہے۔ تے اتھوں ساݙا کھمبا چا ڳئن، بل کینسل بڑیا، مہنگائی تھی ڳئی ہے۔ تیرا گاؤں کتھاں ہے؟ میرا گاؤں اتھاں ہی ہے جتھاں ساݙا گاؤں کھوہ ہے، جتھاں کھوہ ہے ساݙا گاؤں اتھاں ہی ہے، دیہات۔ مدثر ساݙا دن مولا سلامت رکھے آپ کو، ٹھیک ہے۔ آمین ثم آمین۔ تساں ساریں کوں مولا سلامت رکھن۔ نیچرل ٹی وی والے آہدن، مطلب ساݙے آلی کار در در تے رلدی رہ ڳئی، پڑھی نہیں۔ نہ نہ، اللہ خیر کرے، پڑھدی تاں پئی آں۔ اللہ سئیں کامیاب کرن۔ انس خان آہدن، شاباش سئیں، کیدی شاباش؟ شمس سیال آہدن، جند جیوی۔ موسم وی آئی پی اچھا، بارش ہوئی تھی کل ہمارے پاس بھکر میں۔ شعیب خان بھکر توں۔ آج کا ولاگ کون سا ہے؟ اڄ دا ولاگ تساں ݙٹھا کینی، ول تہاکوں پتہ کیویں ہوسی کہ کون سا ہے؟ کل جیڑھا اپلوڈ کریساں نا، او والا ولاگ ٻہوں اچھا ہے۔ ویسے تاں میکوں تاں سارے ولاگ اچھے لڳدن، تہاݙا پتہ نہیں۔ A1 boy, کالی آلی، پتہ نہیں کیا لکھے پئے۔ ہک تاں میں پڑھی لکھی پوری سوری ہاں، میکوں پڑھݨ نہیں آندا۔ ولا تساں میسج ایہو جے لکھدے پئے۔ اللہ پاک حیاتی رکھی، شمس سیال آہدن، اسامہ بادشاہ، سارے دوست۔ میݙو بارش آوݨ آلی ہے۔ اچھا۔ انشاءاللہ کل ڈوڈو دا ولاگ اپلوڈ کریساں، ٻیا حکم۔ کیا آکھے وے؟ مجھے بھی لگتی ہے ڈوڈو کو دیکھ کے۔ کیا؟ مجاہد پردیسی آہدن، مسات موت پوسیا، میݙے سارے کمنٹ اگنور کیتی پئی۔ خیر، اے مجاہد پردیسی دی میں پروفائل ݙٹھی ہے بھائی، تساں ناراض نہ تھیوے۔ تہاݙی جیویں، میکوں نہیں پتہ تہاݙی ایج کیا ہے کیا نہیں، میں تہاݙی پروفائل پکچر ݙیکھ تے آکھ سڳدی ہاں کہ میݙے جیڑھے ماموں ہن یا میݙے انکل ہن، انہاں دی ایج وی تہاݙے کولوں تھوڑی، تہاݙے کولوں زیادہ ینگ لڳدن۔ خیر، میں تہاکوں انکل نہیں سݙیندی، بھائی آہدی پئی ہاں۔ Just remember to mirror it might if a up neck to pick up. کیا ہے؟ میکوں تاں انگلش پڑھݨ نہیں آندی۔ ایندا مطلب ہی ݙسو چا۔ مدثر سر، آپ کے ولاگز اچھا، میں تساں ساریاں کوں ݙس ݙیواں کہ اڄ تاں ڈوڈو ستا پئے تے کل کولوں اوویں کوشش کریساں کہ اناؤنس وی کیتے، انشاءاللہ کوشش وی پوری ہوسی کہ ڈیلی 9 وڄے میں لائیو آندی رہساں انشاءاللہ۔ مدثر اظہر آہدن وعلیکم السلام۔ حجاب زارا، آپ جلدی باتیں بھول جاتی ہو۔ بالکل، اے ڳالھ تاں صحیح کیتے وے۔ بس اللہ کامیاب کرن، آمین ثم آمین۔ مدثر سر، پکا؟ جی ہاں، انشاءاللہ، انشاءاللہ، اڄ کولوں بعد پکا میں 9 وڄے لائیو آندی رہساں، بھاویں 10 منٹ کیتے آواں، 20 منٹ کیتے آواں، ادھے گھنٹے کیتے آواں، لیکن 9 وڄے میں لائیو لازمی آساں۔ یونی نہیں جانا کیا؟ نہیں جانا یونی۔ یونی نہیں جانا، یونی کوں ہالی دیر ہے، چھٹیاں۔ مجاہد پردیسی آہدن، مسات میݙی پروفائل کتھے ݙٹھی؟ شاید انسٹاگرام تے اے انہاں دے میکوں میسج آئے پئے ہوندن، مجاہد پردیسی، کافی سارے میسج آندے۔ میکوں سارے ویور یاد ہے، سارے، کوئی اے نہ آکھے کہ میں بھل ویندی ہاں، میں یکیں کوں یاد رکھی ودی رہندی ہاں۔ جیڑھے کمنٹ کریندے نے ول ول تے جیڑھے میسج کریندے نے، او تاں خاص کر۔ 28 منٹ تھی ڳئن تے لائیو وی بند کرݨ آلی آں، بلکہ تھیوݨ آلی ہے۔ میں کر ݙیساں تے تھی ویسی۔ ویورز، کل ہک دفعہ ول ݙس ݙیواں کہ میں لائیو آساں انشاءاللہ، ڈیلی لائیو آندی رہساں۔ ملک عمران آہدے وݙی تیز ہیویں۔ محسن آفیشل آسم۔ وسیم ساجد آہدن کیسی ہو؟ ٹھیک ہوں۔ اسامہ بادشاہ، آج کب جند چھوڑ رہی ہو؟ اڄ بس 1 منٹ رہ ڳیا۔ ہاں، 29 منٹ تھی ڳئن، 30 منٹ تے میں لائیو آف کر ݙیساں۔ مجاہد پردیسی آہدن رائٹ، ݙیکھ گھنو۔ میکوں سارے ویور یاد ہے وے۔ مدثر سر آہدن، چلو پھر بتاؤ میں آپ کو کہاں سے فالو کر رہا ہوں؟ اے تاں میکوں کائنی پتہ، تساں ݙسو چا اڳوں تے میکوں نہ یاد ہووے ول ڳالھ کرے، مطلب ول جیڑھی لائیو آساں تساں کوئی وی کوسچن کر گھنو، میکوں ہݨ سارے یاد ہوسن۔ حذیفہ خان، وعلیکم السلام۔ وسیم ساجد، ہاں، اے میݙے پراݨے ویور ہن۔ ظفر عباس، لائٹ نہیں ہے۔ میں یکیں کوں ݙس ݙس تے تھک پئی ہاں۔ ساݙے لوکیں دے میٹر چا ویندن، ساݙا کھمبا پٹ ڳئن، بجلی دا بل کینسے بھریا۔ ملک عمران آہدن ٹک ٹاک تے کمنٹ تاں پڑھدی، پتہ ہے تہاکوں میں کمنٹ وی پڑھدی ہاں، میں تہاݙے کمنٹ پڑھدی ہاں تاں اپروو کریندی ہاں۔ مطلب جیڑھے جیڑھے وی ٹک ٹاک تے کمنٹ ہوندے نا تہاݙے، تساں ݙیہدے وے، پڑھدے وے، او سارے میں پڑھ تے ول اپروو کریندی ہاں۔ تساں اے نہ سمجھو کہ تساں میسج، کمنٹ کر ݙیندے وے تے او ولا ایویں آپ ڄاݨ ٹک ٹاک تے ڳئے کھڑے ہوندے، جے تک میں اپروو نہ کراں او توݨی او شو نہیں تھیندے کہیں کوں۔ تاں اے سمجھ گھدا کرو میں ساریں دے میسج پڑھدی ہاں، ہک ہک کمنٹ پڑھدی ہاں، ول ونڄ تے اپروو کریندی ہاں۔ حذیفہ خان آہدن، کیسی ہو آپ؟ I D mention نہیں کی۔ محسن آفیشل آہدن، I D mention نہیں کی۔ یونس بلوچ، جواب نہیں دیتی آپ، دیتی تو ہوں۔ ہائے، میݙے دل دی ڳالھ کر ݙتے وے۔ میں سٹارٹ اچ ہی، حضور یوٹیوب چینل والے آہدن کہ ٹک ٹاک تے لائیو نہیں آندی۔ میں سٹارٹ اچ، میݙی اے لائیو جلے ختم تھیوے، تساں سٹارٹ اچ ونڄ تے ݙیکھ گھنا۔ میں ایہا ڳالھ کیتم کہ میݙا وݙا دل کریندے میں ٹک ٹاک تے لائیو آواں، لیکن تہاکوں پتہ تاں ہوسی کہ پاکستان دے وچ لائیو نہیں آ سڳیندا۔ او تاں میکوں صرف ہک پتہ ہے کہ بھئی انٹرنیشنل سم ہووے، او تساں اپݨے فون وچ پاؤ تے ول ونڄ تے تساں لائیو آ سڳدے وے ٹک ٹاک تے پاکستان وچ۔ تے میݙے کول سم ہے کائنا، نہ ہی کوئی اونجھا سورس ہے کہ میں سم منگواواں تے ٹک ٹاک تے لائیو آواں۔ کوئی ویور اور I D دینی پڑے گی پھر لائیو۔ کیا مطلب؟ تہاکوں اگر کوئی ٻئے طریقے دا پتہ ہووے کہ بغیر انٹرنیشنل سم دے بندہ ٹک ٹاک تے لائیو آ سڳدے، تاں او تساں کمنٹ کر تے ݙس سڳدے وے میکوں۔ محسن آفیشل آہدن، سمز اویلیبل ہیں۔ جیندے کول سم ہووے تاں میکوں اے ڈرامے بازیاں نہ تے کوئی فیک میسج we نہ کرے، صرف اے ݙسے کہ سم ہے اوندے کول اور ݙیوݨا چاہوے تاں میکوں انسٹاگرام تے میسج کر ݙیوے۔ میݙی انسٹاگرام دی I D دا ناں ہے HIJAB، حجاب، سپیس کینی، زارا ہے ول ZARA، ول ہے 0، وداؤٹ سپیس، حجاب زارا 0۔ ٹھیک ہے۔ VPN لو چا، VPN نال چل ویندی ہے۔ میں کݙیں ٹرائی کینی کیتا، سم میݙی چا ونڄ۔ توں کتھوں دا ہیں؟ آل ویڈیوز، ہائے۔ پتہ نہیں، میں مدثر سر میکوں بھل ڳئی ہوسی۔ اللہ پاک آپ کو ہمیشہ خوش رکھے، آمین۔ شعیب خان آہدن۔ انیس شیخ آہدن، حال ݙے، اڄ تاں بڑے دنوں بعد۔ میں اڄ کولوں بعد ڈیلی لائیو آندی رہساں 9 وڄے، ٹھیک ہے؟ انشاءاللہ زندگی رہی تاں۔ ناصر حسین آہدن، خیر ہووی مٹھی۔ اچھا، ساتھ میں کھانا کھا لیا؟ میرا نام ہی لے لو، محمد یوسف آہدن، دیرے دا بلوچ۔ میرے پاس ایکسٹرا ہے دبئی کی سم، اگر چاہیے ہو تو بتاؤ، میں بھیجتا ہوں۔ میرا دوست آ رہا ہے پاکستان۔ ہاں، تساں میکوں انسٹاگرام تے رابطہ کر گھنو، ول میں تہاݙے نال ڳالھ کریساں۔ بس ایہ فضول کوئی نہ میسج کرے، نہ کوئی لوڑ مارے۔ شہزاد زخمی بلوچ آہدن، آج میرے پاس شرم ہے، ترکی ہاسپٹل جاب کرنا۔ کیا؟ ایہ کیا آکھی پن؟ سوہݨی سنگت، وعلیکم السلام۔ کلیم حسین، اگنور کر رہی ہو میرے میسج کو۔ بالکل نہیں کلیم بھائی، بالکل نہیں، ایسا نہیں کہتے۔ یونس بلوچ آہدن، بو کی وضاحت کچھ زیادہ نہیں کر دی بچے نے۔ ٻیا او جو پچھدی پئی ہوں، وݙی نکی ٻال ہے، اونکوں شاید پتہ کینی، ولا اونکوں ݙسݨا نہ ہئی، صحیح طریقے نال ݙسیسی ہوں کہ توں کنویں۔ محمد یوسف، ڈی جی خان ریلیٹیو ہیں آپ کے؟ نہیں، ڈی جی خان توں کوئی کینی۔ ناصر حسین آہدن، میں بھی مظفر گڑھ سے ہوں۔ گڈ۔ بالکل، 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 میکوں ہݨ یاد آ ڳئے۔ مدثر سر the message, مجھے پتا تھا، آپ نے کہا تھا 1 اگست کو لائیو آئی تھی، جب میں نے کہا تھا روٹھ گئی ہے میری جی ایف، تو آپ نے کہا تھا سٹوری بتاؤ اپنی، یاد آ ڳئی ہے میکوں۔ میں ول ہنے ݙیہاڑے ساریاں دیاں سٹوریاں سݨیاں۔ ہاں، آپ خوش۔ آپ کچھ سمجھ کے ویڈیو بنوایا کرو بچوں سے۔ سمجھ نہیں آئی میکوں تہاݙے میسج دی۔ ڈیرے دے بلوچ آہدے، نہیں سس، واقعی ہے سم، قسم سے مذاق نہیں، چاہیے تو اپنے بھائی کا نمبر دے دو۔ تساں انسٹاگرام تے رابطہ کر گھنو میکوں یا ٹک ٹاک تے ہݨے میسج کر ݙیو تاں میں ݙیکھ گھنساں۔ کلیم حسین آہدن، آپ کی آواز بہت پیاری ہے ماشاءاللہ، thank you. سس کبھی علی پور آئی ہیں؟ علی پور کتھاں ہے؟ ناں تاں سݨیا ہویا ہے۔ او وی تاں مظفر گڑھ دا کوئی سٹی ہے، لیکن میں کݙیں ڳئی کینی۔ او کتھاں ہے؟ مدثر سر تو بنائی نہیں پھر ویڈیو، بݨا ݙیساں تہاکوں انشاءاللہ۔ حضور یوٹیوب چینل سرائیکی بلاگ۔ ہماری تم نام نہیں لے رہے، پوچھے گا سم چاہیے تو بتاؤ مذاق سے ہٹ کے۔ پتہ نہیں تساں میسج کیویں لکھدے وے، لیکن جیندے جیندے کولوں سم ہے، یا تاں میکوں تساں ٹک ٹاک تے میسج کرو یا انسٹاگرام تے۔ اے تہاکوں میں آہدی پیاں، ہک میسج the reply کریساں، صرف ہک۔ فضول ڳالھ کئی نہ۔ تحصیل علی پور ہے جتوئی کے پاس۔ ہاں، سݨی ہوئی تاں ہے، لیکن پتہ کینی کتھاں۔ یونس بلوچ آہدن، آپ گھر سے باہر نکلو تو پتہ ہو آپ کو علی پور شہر کا۔ گھر کولوں ٻاہر نکلی تے کیا کریساں میں؟ اللہ سئیں ہر کہیں کوں اپݨے گھر دی چار دیواری دے اندر محفوظ رکھے۔ اللہ سئیں ہر دھی بھیݨ کوں کجے پردے چ رکھے۔ آکھو آمین۔ اور اللہ سئیں ہر دھی بھیݨ دی حیا شرم محفوظ رکھے اور اپݨے گھر والیں دی عزت کوں وی محفوظ رکھے۔ چھوہریں پریاں کوں آہدی پئی آں۔ خیر، میکوں یاد آ ڳیا، میں تہاکوں ہک پریاں دی ٹرانسلیشن، وضاحت تے ولاگ بݨیساں یا ٹک ٹاک ویڈیو، میں تہاکوں ݙسیساں سہی پریاں، میں چھوہریں کوں پریاں کیوں سݙیندی آں۔ تے ویورز، 40 منٹ تھیوݨ والے ہن، ݙٹھے ہوئے تہاݙے نال ڳالھیں دا پتہ نہیں لڳدا۔ ڳالھیں اچ لوا ݙتے وے میکوں۔ چلو، پورے 40 منٹ کر تے ول ویساں، 39 تے تھی ڳئے، 1 منٹ ٻیا رہ ڳیا۔ آمین ثم آمین سارے کوں۔ Thank you, تساں سارے آمین آکھی پئے وے۔ تے باقی جیندے کولوں سم ہووے، او ٹک ٹاک تے یا انسٹاگرام تے میسج کر ݙے، ہݨ ہی ہݨ۔ بعد وچ ول میکوں بھل ویسی تے میکوں یاد ہی نہ رہسن تہاݙے ناں، تاں میں ݙیکھ گھنساں۔ ٹھیک ہے ویورز، ٹائم تھی ڳئے کافی زیادہ۔ مسات مری نہ، ہݨ مرݨ میݙے اپݨے وس ہے۔ جے مر پیوم تاں اللہ حافظ، نہ تاں کل ول لائیو آساں۔ منیب خان آہدن، انشاءاللہ کجھ نہ تھیوی، سلام کیتم جواب نوی ݙتا۔ وعلیکم السلام میݙا بھرا۔ اللہ سئیاں کہیں کوں کجھ نہ تھیوے، تساں سارے وسدے ہسدے تے آباد رہو۔ ڈیرے دے بلوچ آہدن، میسج کر دیا ہے سسٹر۔ اچھا، thank you, میں ݙیہدی آں۔ 40 منٹ تھی ڳئے۔ محمد شہزاد آہدے ان سبسکرائب کر رہا ہوں۔ میݙا بھرا توں کر ویسیں تاں کوئی مسئلہ نہیں۔ اللہ سئیں تیݙا بھلا کرے۔ ہݨ تاں ولا سارے کہیں کولوں ہوسن تاں بھاویں نہ ہوسن، آکھ چھڑسن، آکھسن ساݙے کولوں سم ہے، ساݙے کولوں سم ہے۔ میں ݙیکھ گھندی ہاں، پتہ لڳ ویندے کیندے کولوں ہے تے کیندے کولوں کینی۔ خیر، اللہ حافظ ویورز، بائے بائے، ٹاٹا۔ ملسوں ہک نویں لائیو دے وچ۔ عدیل بھائی آہدن، ماشاءاللہ اب تمہارے بھائی زیادہ ہو گئے ہیں۔ اللہ سئیں میݙے بھراویں کوں ودھاوے، ڈھیر تھیون۔ تے اللہ حافظ ویورز، کل 9 وڄے میں لائیو آساں، یاد رکھائے، کل 9 وڄے، ٹھیک ہے؟ اللہ حافظ، بائے بائے۔